جي اسين سڀئي جيڪي ظالم جيڪي حڪمران جيڪي رهيا آهن، لکين ماڻهو جن ماريا، اسين انهن سڀني کي فاتح به سڏيندا آهيون، بهادر به سڏيندا آهيون، سورهيه به سڏيندا آهيون، فلاڻي 9 لک ماڻهو ماريا، فلاڻي 3 لک ماڻهو ماريا، فلاڻي لک ماريا، اهو انهن جو هڪڙو معيار ۽ ڪبير صاحب ۽ لطيف سائين جي محفل ۾ توهان سڀني مهربانن کي ڀليڪار ۽ هي شعور جو سفر آهي، روح جو سفر آهي جيڪو الاء ڪڏهن کان آيو آهي، الاء ڪڏهن تائين رهندو. اهو ئي ماڻهو کي جياري ٿو. اڄوڪو جيڪو پنهنجو سبق آهي، ان ۾ ڪبير صاحب ۽ لطيف سائين اسان کي هڪڙو معيار ٿا قائم ڪري ڏين ته بهادر ڪير آهي، سورهيه ڪير. جي اسين سڀئي جيڪي ظالم جيڪي حڪمران جيڪي رهيا آهن، لکين ماڻهو جن ماريا، اسين انهن سڀني کي فاتح به سڏيندا آهيون، بهادر به سڏيندا آهيون، سورهيه به سڏيندا آهيون، فلاڻي 9 لک ماڻهو ماريا، فلاڻي 3 لک ماڻهو ماريا، فلاڻي لک ماريا، اهو انهن جو هڪڙو معيار ۽ توهان پراڻي شاعري جيڪا پڙهندا، اها سڄي جيڪا اسان هڪڙي پنهنجي جيڪو اندر جو جيڪو خدا جيڪو آهي، جيڪو ماڻهو عقيدن جو خدا ٺاهي ويٺو آهي، هڪڙو ماڻهو جيڪو آهي سو ان جي پوڄا ڪري ٿو، ٻيا جيڪي ظالم جيڪي حڪمران جيڪي بادشاهه انهن جي جيڪو آهي سو پوڄا ڪن ٿا انهن جي. ته اصل ڳالهه جيڪا زندگي جي آهي، زندگي جو معيار ڇا آهي؟ بهادري. اهو بهادر آهي جيڪو ماڻهو کي ماري يا اهو وڏو بهادر ٿيو جيڪو ماڻهو کي جياري. مهرباني توهان جي. هاڻي ڏسو ته هي ماڻهو جيارڻ جهڙيون ڪهڙيون ڳالهيون ٿا ڪن. ڪبير صاحب کان پڇون ٿا. ڪبير صاحب چوي ٿو تير تفنگ سي جو لڙي. هڪڙي ماڻهو وٽ تير به آهي، تفنگ به آهي، ڏڦو به آهي، ڍال به کڻيو بيٺو آهي ۽ پاڻ کي سورهيه به سڏائي ٿو، هٿين خالي ماڻهوء جي خلاف وڙهيو بيٺو آهي. اهو ڇا ٿو ڪري؟ چي تير تفنگ سي جو لڙي، سو تو سورهيه نه هو. چي اهو ته بهادر ڪونه ٿيو، اهو ته مڙس ماڻهو ڪونه ٿيو. چي مايا سج ڀڳتي ڪري، سڀ ڪجهه ڇڏي، مال، متاع، حياتي، زندگي، خوبصورتيون، خوشيون، سڀ، سڀ تجي، سڀ قربان ڪري سورهيه ڪهاري سو. معنيٰ سورهيه چوائڻ جو حق ان ماڻهو کي آهي، جيڪو چوي ته سڀ ڪجهه مون تنهنجي حوالي ڪيو. اهو سورهيه جو معيار آهي. هاڻي ان کي سنڌي ۾ جيڪو آهي سو پاڻ جيڪو آهي سو ويس ڏنو آهي، اهو اهو ته سچائيء جي سگهه سان، سچائيء جي سگهه سان ڪونتل ڪڏائي، ريهه حاجت هٿيار جي. ڪڏهن ڪڏهن ڳالهيون وڙهنديون آهن، نظريا وڙهندا آهن، عالم ميدان ۾ ايندا آهن، هي جانورن وانگي رانبوٽا ڪونه پائبا آهن. سچائيء جي سگهه سان جو ڪونتل ڪڏائي، ريهه حاجت هٿيار جي اڀو آڻڻ آهي. جهڙي حال سان آهي، ان حال سان ميدان ۾ پهچي ويو آهي. چي سورهيه سو سڏائي، سورهيه سو سڏائي جو اچي پوي آڳ ۾. باهه آهي، جهيڙو ڇا آهي، جنگ ڇا آهي، باهه آهي نه، حياتي ويندي. چي سورهيه سو سڏائي جو اچي پوي آڳ ۾. لطيف سائين ڇا فرمايو؟ سورهيه مري سوڀ کي. سورهيه جيڪو آهي سو اهو ان لاء وڙهندو آهي، ان جو مقصد هوندو آهي ته آئون کٽيان. ڇو ته ان جي انا به هوندي آهي، ان جي به سورهيه آهي، پر سامهون به ته سورهيه آهي. هر ڪو ماڻهو پنهنجو پاڻ کي سورهيه سڏائي ٿو. پر ڪڏهن ڪڏهن ائين ٿيندو آهي ته سامهون وارو ماڻهو ڪمزور هوندو آهي، هٿين خالي هوندو آهي. هڪڙي پاسي جو ماڻهو ان وٽ جيڪو آهي سو تير به هوندا آهن، تفنگ به هوندا آهن ان وٽ ڍال به هوندي آهي، تلوار به هوندي آهي، وڙهيو پيو آهي. لطيف سائين اهڙي ماڻهو کي چوي ٿو ته هي ڪرين ڇا پيو تون؟ ڪنهن سان پيو وڙهين جيڪو هٿين خالي آهي؟ تو ڏڦو هنيو، هن کي ڌڪيو، هاڻ اها تلوار به اڇل. اهو ڏڦو به اڇلي اهو جيڪو تو ان کي جيڪو ڌڪ جيڪو هنيو آهي. هاڻي وڃي ڀاڪري پئو، وڃي ان کي ٻکي وڃي پئو، ان کي دس، جيڪڏهن مڙس ماڻهو آهين، جيڪڏهن سورهيه آهين، بهادر آهين ته. باقي مقصد سڀني جو اهو ئي هوندو آهي ته اسين کٽيون. پوء طاقت به کپي، کٽيندي، ٽل به کٽيندي، جذبو به کٽيندو. ڪڏهن ڪڏهن ماڻهو جذبي جي لاء وڙهندو آهي، ڪڏهن ڪڏهن جسم ڪونه وڙهندا آهن، ڪڏهن ڪڏهن جيڪو آهي سو روح وڙهندو آهي. لطيف سائين چوي ٿو ته پنهنجي جوڙ سان وڙهه، جوڙ سان ڀيچين کاء. سوريء مري سو بکي. دل جا وهم وسار. الائي کٽينداسين، الائي ڪونه کٽينداسين. ٻچا ڪيئن ٿيندا، ٻار ڪيئن ٿيندا، پوء هي ٿيندو، هو ٿي ويندو، هو ٿي ويندو. اهي وهم، اهي وسوسا، اهي سڀ وسار. جنگ جي ميدان ۾ جيڪڏهن ٻچا سامهون آيا، ٻار سامهون آيا، اهي خوشيون سامهون آيون، اهي ڊپ، اهي ڳڻتيون ته پوء ته ماڻهو وڙهي ڪونه سگهي. هي چوي ٿو، سورهيه مري سوڀ کي، ته دل جا وهم وسار، هڻ ڀالا پئو ڀاڪر. چوي ٿو ته پهرين جيڪو آهي تو ڀالو هنيو، خبر پئجي وئي هلي ته هن ۾ طاقت ڪيتري آهي، هن وٽ هٿيار ڪهڙا آهن. هو هٿين خالي آهي. هو هٿين خالي آهي ته تون به هاڻي هٿيار اڇل. ڏسو ڪيڏي خوبصورتي سان اسين ائين ٿا چئون، اهو بيت پڙهڻ سان چوندا آهيون ڄڻ هي جهيڙي ۾ شروع ٿي ويو. هي جهلي ٿو ان ماڻهو کي جيڪو هٿيارن جي زور تي وڙهي ٿو. هي ان ماڻهو جي ڳالهه ٿو ڪري جيڪي جذبي جي بنياد تي وڙهي ٿو. سورهيه مري سوڀ کي دل جا وهم وسار، هڻ ڀالا پئو ڀاڪري آڏي ڍال وڌاء. معنيٰ پهرين به تو ڀالو هنيو، هاڻي ڀاڪري پئو. هڻ ڀالا پئو ڀاڪري آڏي ڍال، هي جيڪا ڍال تون ڏيو بيٺو آهين، سپر جيڪا ڏيو بيٺو آهين، اها به اڇل. ڇو ته هو ماڻهو ڪمزور آهي. ڪمزور ماڻهو سان ان جي جيڪو آهي سو هٿيار سان وڙهجي، ان جي طاقت سان وڙهجي. هڻ ڀالا پئو ڀاڪري آڏي ڍال مڍار، چي مٿي ٺيڪ ترار. ٺيڪ معنيٰ اڇل. ٺيڪ مان ٿورو لاء ٻئي هنڌ به لطيف سائين اهو ٺيڪ جو لفظ استعمال ڪيو آهي. چي مٿي، اڳي چوندا هئا لپو ٺيڪ مٿي. ڪڙين جون کاٽيون ٿينديون هيون، پوء ان مان لپو ڪڍي اڇليندا هئا، ان کي چوندا هئا ٺيڪ معنيٰ مٿي. معنيٰ ڪيڏي نه خوبصورتي سان جيڪو آهي سو لطيف سائين اسان کي ٻڌائي ٿو. ڪهاڻي آهي. لطيف سائين جو هر بيت هڪڙي ڪهاڻي آهي، هڪڙي آرٽ فلم آهي. ۽ ڪيڏي جيڪو آهي سو هي خوبصورتي سان جيڪو آهي سو اها ڳالهه ٻڌائي ٿو ته سورهيه جيڪو آهي سو اهو وڙهڻ بلڪل ان لاء وڙهندو آهي ته سوڀ ٿئي. پر جهڙيون حالتون، جهڙا هٿيار، جهڙو ماڻهو، جهڙو جذبو. سورهيه مري سوڀ کي دل جا وهم وسار، هڻ ڀالا، پئو ڀاڪرين، آڏي ڍال وڌار. مٿي ٺيڪ ترار، مات مٽارو ٿئين. قلعي وير ڪٽڪ ۾ ميار ٿو ٺاهي. ڪبير صاحب چيو ته هي تير تفنگ سان ڪونه وڙهبو آهي، تير تفنگ سي جو لڙي سو ته سورهيه نه آهي، اهو ته سورهيه ڪونهي ڪو. هي جيڪو آهي سو ان جو سورهيه جو جيڪو معيار ٿو ٻڌائي ته قلعي وير ڪٽڪ ۾ پاکر جو آهي. زرهه پايو بيٺو آهي، لوهه جو ٽوپلو پايو بيٺو آهي، پاڻ کي بچائڻ جا جيڪو آهي سو رستا ٿو ڳولي. ڪئپٽن چيو، ڀاء هن کي ٻاهر ڪڍ، هي ڇا وڙهندو؟ قلعي وير ڪٽڪ ۾ پاکر جو پائي، ان کي جيئڻ جو اڃا آسانگو آهي. اسين يا مرون هتي مرڻ آيا آهيون يا مارڻ آيا آهيون. پهريون اسان جي ڳالهه ته ٻڌي، فالن ته ٿئي گهٽ ۾ گهٽ. جيڪو جتان آهي اتان جو ڪانڌو وڙهي پوي، پوء ائين ته مارجي وينداسين. گڏجي وڙهو، پلاننگ سان وڙهو ۽ هي دشمن ايڏا سگهارا نه آهن جيترا اسين ڪمزور آهيون. تنهن ڪري پنهنجي پاور کي، پنهنجي طاقت کي اسٽيبلش ڪجي، منظم ڪجي پنهنجو پاڻ کي، صفا نه ٺهي سگهجي جيڪڏهن ته گهٽ ۾ گهٽ جيڪو آهي سو محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هڪڙو، جيڪي چڱا ماڻهو، عاشق ماڻهو، محبتي ماڻهو، سر ڏيڻ وارا ماڻهو، اهي جيڪي توهان کي ملي وڃن کوڙ. ڇو انقلاب آڻڻ کان سواء توهان مطمئن نٿا ٿي سگهو. جيستائين توهان کي آزادي نٿي ملي، توهان کي اختيار نٿو ملي، توهان پنهنجي مرضي سان سمهي نٿا سگهو، ساهه نٿا کڻي سگهو، توهان جا ٻچا محفوظ ناهن، تيستائين توهان کي وڙهڻو پوندو. ڪني جيڪا سو اسان کي هي ماڻهو اڳي ئي جيڪا سو ڏس ڏئي ويا. ڪني وير ڪٽڪ ۾ پاکر جو پائي ان کي جيئڻ جو اڃا آسانگو آهي. سورهيه سو چوائي جو رڳو ئي رڻ گهڙي. چي سورهيو اهو آهي جيڪو رڻ ۾ گهڙي پوي، ميدان تي اچي وڃي، آرڻ ۾ اچي وڃي پوء جيئن جيڪو آهي سو پلاننگ ٿئي. ڪمانڊر چيو. مهربانيون. هي جيڪو آهي سو اڄ پاڻ سبق جيڪو آهي سو پورو ٿيو. ڇو ته هڪڙو هڪڙو سبق پڙهنداسين، ڇو ته هي ڀلي هڪڙو بيت هجي، آء ٻه ٽي منٽ توهان جا اسان وٺون ٿا، پر ان تي توهان جڏهن غور ڪندو ته توهان جي زندگي ۾ ڀونچال کڻي نه اچي ته جهٽڪو ضرور ايندو. مهربانيون. وري جيڪو آهي سو ٻي جيڪو آهي سو محفل ۾ اهو جيڪو توهان جو سلسلو جيڪو آهي شعور جو سفر، ڪبير ۽ لطيف جي شاعري ۽ ڪبير جي شاعري جو سنڌي ويس توهان سان ونڊينداسين. توهان جي مهرباني، پنهنجو خيال رکجو، پنهنجي ٻچن جو، پنهنجي دوستن جو، پنهنجي جيڪو آهي سو مظلوم جيڪو آهي سو قوم جو، پنهنجي درياهه جو، پنهنجي سنڌ جو خيال رکجو، پنهنجو درياهه بچايو. سنڌو بچي ويو، سنڌ بچي ويندي هلي. سنڌ بچي وئي ته اسين بچي وينداسين. مهرباني توهان جو. وري ملنداسين ٻئي ڪنهن موضوع سان ٻئي سبق ۾.